Zdravím vás, dámy a pánové, já vás vítám u naší herní série na hru Assassin's Creed Mirage. Máme tady asi čtvrtou epizodu, nebo já nevím kolika, to už to je asi čtvrtá, ale myslím. Tak, a my teďka vezmeme Enkida. Asi jsme něco našli. Jep, našli, výborně. Máme si odposlouchat strážníky, výborně. Tak, jdeme na věc. Já, mně se hrozně líbí ten Assassin's Creed Mirage, asi to nebude hra roku, to určitě ne, to jako hra roku asi ne, ale jako mám radost, že se to navrátilo zpátky ke kořenům, že prostě ti asasíni už nejsou žádné RPGčko tady v tomhle podání, ale že je to konečně zase zpátky ten starý dobrý asasín, kterýho já jsem milovala. Jak je mám odposlouchávat? Počkej, já se hlavně musím podívat, kdo mi kde sedí. Tam jsou. رأيت ذلك من قبل؟ ألن يصبح التعامل بينك وبين الكاتب لطيفا؟ الرجل يظن أن منزلته تخول له إطلاق لسانه بقبيح القول. إذا اعترض طريقي مرة أخرى فسأقتله. ومن سيدون أسماء السجناء حينها؟ أنت؟ إنك لا تستطيع ربط واقيات ذراعك. إذا كان هذا يعني التخلص من ثرثرته يسرني أن أتعلمها. Tak jo, hlavně aby mě neviděli, to je takové důležité teďka. Oh shit, počkej, pojď sem. Pojď sem. Pojď, pojď, pojď sem, pojď sem. Dobrý. Šikulka jsem. Tak jo. Jdeme na věc. Tam seš. يبدو ذلك الرجل من الكتبة. يا شو سنايم كليتش سكرة. من؟ دبري نيجو نبرة فيديو شو سستلا؟ أنت موجود هناك. Oh shit. To by bylo dobré zabít na tajněčku. Myslím teda. Počkej. Tak jo. Jen tady prostě poumírají kamarádi, ale oni se toho vůbec nevšimnou. Ale oni se toho vůbec nevšimnou, to je úplně ideální stav. Jo, takže tohle to. No tak. Když už můžu, tak si je i ukradu, ne? Tak jo. Nahoru. A zase tak, jak jsme přišli, tak taky odejdem. Hm.
Tak. Jako bysme tu nikdy nebyli. Hopla. Vyskoč nahoru, basíme. Šikulka. Tak, výborně. Teďka můžu běžet normálním směrem. Tak, hotovo. Ne, ne, běž dolů. Basíme, díky. Tak. Tak, hotovo. Aj, basi. Tak jo. Počkej, přeběhneme to přes střechy. Ať si trošku užijeme toho asasínského lezení, které jsme ve Valhalle ani v Odyssey skoro vůbec neměli. Je. Paní mi tady nechala jídlo, super. Že jí moc děkuju. Nikdo nic neviděl, nikdo nic neslyšel, takže můžeme vyrazit dál. Lepší tam měl olepět, ty židle měly vymyšlené v Assassin's Creed jedničce, ale když už. Ahoj, osle. A tam aspoň seděli lidi, takže se s nima dokázalo to, že si jich nikdo nevšimne. Takhle, takhle kdyby to neměli, tak kdyby mě na to, na nadělané. Jo, takhle mohl splnout s davem. Takhle si tam sedne, ale když půjdou pomalu, tak si toho všim, tak si ho všimnou. Takhle i kdyby šli pomalu, tak. Jo, to je trošku nedomyšlené, ale tak je to videohra. Nemůžeme to brát vážně, že? لو كنت مكان علي لفعلت شيء نفسه. قوة الجيش تقاس بقوة أضعف جندي فيه. السلام عليكم يا باسم. وعليكم السلام يا أحمد. كيف كانت رحلتك؟ أنا أبو جعفر. صحيح. المعذرة. أهناك مشكلة؟ ليس بعد. لكننا اكتشفنا أن عليان كان يعقد اتفاقا مع نور لنقل المؤن إلى المتمردين مقابل مساعدته. صحيح أن التنظيم شوكة في حلق علي، لكن عينه على الخلافة. سيريد منا احترام اتفاقنا معه. ماذا لديك من أخبار؟ هدفنا يدعى الغول، وهو يستغل السجناء والعمال في الحفر حول بغداد. أسروا عليا وبعض رجاله وميزوهم بالعلامات. حررتهم بمساعدة بيشي، لكنهم نقلوا عليا لاستجوابه. أراني أحد المتمردين علامته. إذا كانت قائمة المسجونين هذه صحيحة، فقد أرسلوا علي إلى سجن باب الشام. أين المتمردون الآن؟ عند طاحونة مائية في الطرف الشمالي. سألتقي بهم لأرى ما يمكنني معرفته أكثر عن هذا الاتفاق. أعثر على علي. إن سجن باب الشام أشد سجون بغداد حراسة. أؤكد لك أن هذا الأمر لن يكون هيناً أبداً. سأبدأ الاستطلاع. نلتقي عند بوابة السجن الأمامية. أتنتظر وهلة قبل الانطلاق؟ لدي أفكار نريد أن أشاركها معك. كل أذان مصغية. أولاً، ابتكرت لوحة بالمعلومات التي أمدنا بها جواسيسنا في المدينة. اطلع عليها في وقت فراغك. ثانياً، هذه الأراضي غنية بالموارد التي يمكنها تحسين أسلحتك. اذهب إلى الحداد في الجوار، سيساعدك. وأخيراً، سأساعدك أنا في تحسين أي أداة. أحضر المواد اللازمة، وسترى الإتقان الذي سأقدمه. دبرة.
właśnie tak. Jep, tohle. A že porazí i pancéř. To se bude hodit. Super. إنك واسع الحيلة كعادتك. شكرا لك يا أبا جعفر. يا توجي تري طول هذا بوجهم страшني هودني نو. Ale. My už teď víme, kdo to je, jo? No, výborně. سبقني فولاذ لاستطلاع طريق الى يدك. To je dobré. Tak tohle budu plnit, jo. سجن باب الشام يجدر بي البحث عنه. لكن قبل ذلك ربما انتفع من البحث عن ذلك الحداد. من شأن أي تحسين يجريه على الأسلحة أن يكون مفيدا لي. Tohle splním, tohle budu plnit, tohle si splním, až budu těsně před tím. Až budu těsně před koncem, to si ještě užiju. Jasně, skoč do vody, Basime, však zaplavat si je pěkné. To tě dneska už nikdo nevezme, že jsi si zaplavil, chudáčku můj. Tak, letíme dál. Tak, pojď, takhle nahoru tady, takhle nahoru tady a jedem. Pojď, no pojď. Hej, Basime, nedělej capiny! To bylo docela pěkný skok, no. A jedem. Omlouvám se. Omlouvám se. To mám jenom dvě ze šesti. O můj bože. Tak to jo. To chceš? Tak, kde pak ho máme? Tady. فهو ذا مثلما أتذكره مكان قاس لا يعرف الرحمة. هل كنت سجينا هنا من قبل؟ لا لم أدخله مطلقا. الحق أنني لم أتجاوز قط هذا المكان تحديدا. كنت آتي إلى هنا لأجعل طائرتي الورقية تطير فوق أسوار السجن هذه. كانت مزينة بشكل مميز. صنعتها مع أبي حين كنت صبيا صغيرا. كنت آتي إلى هنا يوماً بعد يوم راجياً أن تهب ريح لتجعلها تطير على ارتفاع كاف حتى يراها أبي ويعلم أني هنا. لم أعرف قط إن كان رآها. أدرك شعور الألم هذا، يؤسفني مصابك. هذا لا يحزنني، هذه الآلام تشق طريقنا، تذكرنا بما نحن عليه وما يمكن أن نصير إليه. الحديث عن الطرق، لا أرى سوى طريق واحد وهو غير مشجع. لا، نحتاج إلى إيجاد طريقة تدخل بها دون أن يراك أحد. أتفيدني هذه؟ من أين حصلت عليها؟ من بيشي، أخبرني أن هذه العملات تحظى بقيمة عظيمة لدى العامة. بالفعل، ربما يمكنك رشوة الحراس ليغضوا النظر عن الأمر أو الاستعانة ببعض التجار لمساعدتك. سوف أرى ما يناسب ذوقي أكثر. سأنصرف وأعود إلى المقر في رعاية الله. هلبني نيومريت، to je důležité. Uvolni Alego ibn Muhammada. Dobře. اوه انطلق
طيب يو. هل أنتم مع علي يا رجال؟ كنا معه لكننا لم نره لأسابيع، وبسبب ذلك انفض المتمردون جميعا. إنه أمر مؤقت فحسب، علي محتجز في هذا السجن. علي هنا؟ أخشى أن يكون قد مات. سأحرره وأحتاج إلى مساعدتكم في الوصول إلى الداخل. ومن أنت؟ لا نود أكثر من عودة قائدنا، لكن كيف أعرف أن بالإمكان الوثوق بك؟ أخبرني بيشي أنك قد تساعدني مقابل هذه العملة، ما قولك؟ إذا كان قد منحك هذه فلابد أنه يكن لك احتراما كبيرا. سنتولى أمر الحرس، راقبنا عن كثب ثم تحرك. اذهب إلى مكان آخر، امضي بعيدا. Я пойду за ним, а так помаленьку. Já se tady, myslím, potancuju. Hej, já to být nechci. Já se chci jenom dívat. Díky, hoši. تفوح منه رائحة العرق واليأس. علي موجود هنا في هذا المكان المهجور، يجدر بي البحث عنه وإخبار الناس بما يجب فعله. كنت مع إقبال يوم ذاك عندما انهار الجدار، لم نكن قريبين لسماع صراخه. Skoro, že si tady nemůžu vybrat, jestli to chci dělat potichu nebo ne. Zdraví mám plné, naštěstí. واصلوا شو طوال الليل. سيقول الحي حقا الى الخراب. انهم يعيدون بناء الجدران بالقرب من خشب قبل ان لقد عانت تجارتي منذ بدئهم. Naštěstí můj zvyk z Assassin's Creed stále trvá. Nebudeme ho zabíjet. Prostě si počkáme, až půjde někam do prdele. Teď by to zbytečně jenom vyvolalo poplach. أحسنت! يطعن الجبناء من الخلف! أه.
dobra. A já nemám ty, že? Pěkný. No pojďte, jeden z vás se tu určitě vydá. No pojď, jeden z... Jedno z vás zabijou tajně, druhýho. Hlavně, když o mě neví ten... Hlavně, když o mě neví ten velký. لقد اقتيد علي إلى مكان أسفل السجن ويرجح أنهم عذبوه. علي أن أسرع. بل كان أنا. لقد كان مشغولا بالتبول على نفسه. دبركين كسواتيها. النوم أصوب بكثير من الاستماع إلى ما تقول. مهلا. ما كان ذلك؟ نبات. Pojď sem. Ty odnesu, počkej, tak můžu zavolat hned dalšího. Lesna wahdana. Ta'habu. كم ذا سشل تبا انتباه ثمة شخص نزل بغير منزله ما كنا شيء ماذا كان ذلك ضروريا تاك Pojď. Tak, máme posledního. Já tak toho už můžeme zabít tady. أين هو؟ مع سجان آخر أسفل منا سيأتيه الموت قريبا لعله يتحدث عن علي آمل ألا أكون قد تأخرت كثيرا أيوه كن أظن أن بوسع الشرابين المشي على الأرض قط لكن ذلك الرجل شرير لا تفقد الأمل ذلك ما يريده السجان يريد كسر عزيمتنا لقد نجح بالفعل يا دبري Super. Ty vole, je to tak napínavé, ty kráso. Potřebuješ klíč. Má tu z některý z vás klíček?
شركامة. Shit. Kámo. Tíško. Musím se pět, jestli se to nedá dostat nějak jinak. Dá. Dobrý. ومن أين ينحدر؟ لأمك. بوسعي مواصلة فعل هذا أيها القارط الصغير، لكن السؤال وأنت من؟ باسم، صديق نور. دعنا نؤجل الخوض في التفاصيل لوقت آخر، علينا إخراجك من هنا. تمهل يا عزيزي، لا يمكننا المغادرة، ليس بعد. أحتاج إلى دخول مأوى الحراس. لأي سبب؟ أليس الغول من تبحث عنه؟ حراس هذا السجن يخدمونه، إنهم يتناوبون على حراسة مجموعة من السجناء لحفر المواقع ليلاً. إن عرفنا أوامر عملهم فقد نعرف المكان التالي الذي سيقصده الغول، أليس هذا كافياً؟ ابقى بالقرب مني، لا تجذب الانتباه ولا... بحقك يا باسم، أعرف كيف أدافع عن نفسي. حقاً؟ بماذا؟ لنحاول ألا نعيق بعضنا. أنا أخبرني يا باسم، لابد أن أعرف كيف وصلت إلى هنا. أمر سهل، شفطت بطني وتسللت عبر الشقوق. سينأى بنفسه عن هذا السجن. سأخبرك يوماً يا علي بكل شيء عن حياتي الماضية، حينها ستفهم. يا للاستفزاز. Tím, že teď máme všechny klíče od všech dveří, tak jsme schopni se někam dostat. Počkej. Dobře, já to se spravím trošku jinak. To dám takhle. Nevím, jestli to Alix zvládne, ale... Ajej. Jdeme. إنه ما بالداخل. ليس لدينا وقت. اكسر الباب. علي. سمعتك. هناك عند الدرع. بسرعة. حصلت عليه. خذه إلى روشان معلمتي، إنها مع متمرديك عند حصن الطاحونة المائية. سأبطئ الحراس، اذهب الآن. سأطلب المساعدة. Dobře, já. S tímhle tím si chci poradit nejpozději. Hmm.
To je dobré, že můžu útočit i vlastně na vlastní. Aspoň dvě, super. No nic lidi, já zdrhám. Tady to nemám zapotřebí. Opla. Já vím, že musím zachovat anonymitu. Tak se o to budu snažit. Hrasu fi halati ta'akhud qaswa hatta ughayyir dhalik. Labudda an la ijtami'a 'alayhi. Al-mukhataratu kabir. Tady potřebuju 3. Jo, tak jo. Tak všechno už má 3 punkty jenom, jo? Dobře. Dobrý, tu máme jednu. Tady hned o kousíček dál bude druhá a pak tady ten díl asi už štípneme. Protože to by nám rozjelo nový tent a to já nepotřebuju. Nějaký nový úkol. Arun alejka ayyuha shirir, ayyuha alharas, utlubu shurta. Tak a tady máme další. A tady máme poslední plagáteček. ذهب علي واجتمع مع المتمردين. من المفترض أن تكون روشان هناك أيضا. تاك. Tak, teďka se mi už nebudou všímat, což je super. Tak, hotovo, 1, 2, 3, 4, 5, hotovo, Paříž. Tak, jsme si dobře skočili. Tak, počkej, já se jenom podívám, kdo to je. Tak. Já přece nepoběžím, když to mám to, ne, když to mám by to. Já říkám, nejlepší je objevit si vždycky celou mapu první a potom teprve začít hrát, jo, jako doopravdy, protože takhle už mám celou mapu a když něco potřebuju, se tam prostě přenesu, jo. Jebdu enna hadha huwa al-makan. Al-an ayn Ali. Tady je Ali. Kdyby se ho hledal, prosím. Kul fadli liman yastahiq li hadha ar-rajul alladhi sa'adani fi ahlaki awqati. ومما سمعته فأنا لست الوحيد سأشيد بك إشادة عظيمة في تاريخ مآثرنا لكن علينا أولا كتابة نهايته تعال أرى أنكم التقيتما من قبل بشكل سريع لكن الليلة في أوله وهناك الكثير لنناقشه فيما يمكنك توفيره لي إمكانياتنا محدودة لكن اطمئن سأستمع إلى متطلباتك يا علي لاحقا شارك ما تعرف عن الغول ليفعل باسم ما أتى هنا لفعله حسنا حسنا سأقدم شؤونكما على شؤوني لكن هذه المرة فقط يرسل الغول أوامر إلى الحراس توضح مناطق الحفر في بغداد لكنه لا يستغل المساجين وحدهم ثمة إذن كفالة للعمال هنا ويبدو أن الغول يدبر لشراء العمال المهاجرين أيضا من يتخذ كهذه التدابير في بغداد دون إثارة الشبهة حوله؟
هناك رجل واحد مسعود اليعقوب، إنه يدير مصانع الصابون في بغداد ويعثر على أعمال مدفوعة الأجر للمقيمين الأجانب وأكثرهم من بلاد الفرس. إنه يجبر العمال إذن على العمل في مواقع حفره، وذلك بحجة توفير سبل العيش لهم. باشي، تعقب أحد مواقع الحفر التابعة للغول متنكراً في هيئة سجين، ماذا حدث؟ لم يسفر التفتيش عن أي شيء، لكن ذلك لم يوقف الحراس. كسرت جمجمة أحدهم وفررت، ولم يحالف الحظ أحداً غيري. يا له من فعل أحمق دون أي جدوى. ليس دون جدوى، سيكون الغول عند الكاروان سراي. لقد استرقت السمع إلى الحرس. بالتأكيد، التجار كلهم يتوقفون هناك للاستراحة. إذا كان مسعود يشتري عمالاً مهاجرين، فمن المرجح أن يكون الكاروان سراي هو المكان الذي يدير فيه شؤونه. كيف يبدو شكله؟ إنه رجل ضخم البنية، يرتدي الحلية كالجواهر والحرير المجلوب من الشرق. أي سيسهل تمييزه؟ حان الوقت يا باسم. ما خطتك؟ ذلك القرار بيد باسم. باسم بمفرده؟ لا، دعيني أجمع بعض الرجال. والسماح بوقوع تصرف أحمق. يوم بسالتك سيأتي، لكن اليوم يوم باسم. اعتبر ذلك جزءا من اتفاقنا باسم. أحتاج وقتا للتفكير. مفهوم، لكن أسرع، فهذه ليست فرصة يمكننا تبديدها. Tak, dámy a pánové, já se pro tento díl s vámi loučím. Děkuji moc za každý odběr, like, zhlédnutí a uvidíme se u další části na hru Assassin's Creed Mirage. Tak zatím adios, amigos.